ویزا آ ڳیا سی میݙا، ٹکس لڳ ڳئی، ہاکدیں ساکدیں، مریندیں کٹیندیں مزرعے دے وچ پڄ ڳیوں۔ اتھاں ہک میں ہوواں یا ہک کتا ہووے، رات دا میں سماں تے کتا جاڳے، ݙینہہ دا میں جاڳاں تے کتا سمے۔ تے 85، 80 بھیݙ ہووے تے کھڑی پھٹی ہئی، بگڑی کھڑی ہئی۔ 3، 4 ایکڑیں دے بندے کوں ݙیکھدے، دھاڑ دھاڑ ولو ولو گھت ݙیوے۔ شام کوں جو کفیل آوے، میکوں آکھے، أنت حمار، أنت ما في كويس، أنت كلب، أنت أكبر حرامي۔ میں آکھم، جیا جیا۔ میں آکھم، شاید میری تعریف پیا کریندے۔ او آکھے، ٻکریاں بھیݙاں بکھیاں کھڑیاں چا، توں ایݙے ایݙے پھردیں ودا۔ میں چار پنج انہاں کوں ریڑیاں سٹاں، ولا آئی بندے کوں ݙیکھدے، ٻے ٻا گھت ݙیوݨ۔ میکوں ٻئے بندے آکھیا، اوں آکھے، میکوں لڳدے بھیݙاں تیکوں بے عزتا کھڑیاں کرویندین، تے کئی انہاں دا علاج پچھ۔ میں آکھم، بیمار تھولے ہن۔ نال ہک رہندا ہووے، اللہ اوندی حیاتی کرے، صادق گھوٹیا۔ بندہ تاں ݙیکھݨ دا کائنی، اوندا منہ ایویں جیویں بروزے دی کٹوری ہووے۔ میں ہوں کنے ڳیا، میں آکھم، استاد جی، ڳالھ اے ہے، میکوں لڳدے بھیݙاں میکوں روز بے عزتا کھڑیاں کرویندین، تے ہناں دا کئی علاج ݙس۔ میں آکھیا، کیا بیمار ہن؟ میں آکھم، بیمار کائنی، 4 ایکڑیں دے بندے کوں ݙیکھدن تے ٻا ٻا گھت ݙیندن، کیا کراں؟ اوں آکھیا، کفیل کیہو جا لباس پا تے امدے کپڑے؟ میں آکھم، ایہو جبہ تے مشدیاں۔ اوں آکھیا، اے رکھے چا، کل جمعہ ہے، تیݙے نال جیڑھے بندے رہندن، او جݙاں جمعہ تے ونڄن، توں گوٹھ ماری تے ستا پیا رہ، جمعہ دے ٹائم کوں ہک ماٹھا ݙے۔ میں سئیں اوندا اتھوں جبہ چاتا، او مشدی چاتی، سدھا کمرے دے وچ۔ ٻئے ݙیہاڑے جمعہ ہووے، میکوں نال والے بندے آکھیا، جمعہ تے ڄل۔ میں آکھیا، میݙا مہمان پیا آمدے، میں اوندی سیوا کریساں۔ جے تاݨی او ڳئن پئے تے میں ݙٹھے مڑ خطبہ شروع ہے، تے اوہو جبہ تے اوہا مشدی تے منہ دے اتے ایویں کپڑا پا تے نا، ٻا ولا ٻوہارا چا گھدم تے ولا پہہ ڳیاں واڑی دے وچ تے ولا کھڑ ڳیا نے۔ پھاکا زیادہ تھیندا ٻوہارے دا تے لڳدا کونا۔ تے بس ایویں 15، 20 منٹ بھڄایم تے کٹیم نے۔ شام کوں جو کفیل آئے نا تے کفیل کوں ݙیکھ تے چنڈ اچ لک ڳئن۔ جݙاں کفیل آہدے، اليوم أنت كويس، غنم كويس، هذا 100 ريال هدية۔ ایویں 100 ریال میکوں گھٹ ݙے ݙتے۔ میں آکھیا، اڄ بہترین کھڑین، اڄ ممکن غنم بدن ملیان، حشیش ملیان۔ میں آکھم، بھیݨ دا چوݙا، ملیان نہیں، اے مار کھادی کھڑی نہیں، جیڑھا ایں نہ ٹھہے، اونکوں ایں ٹھاؤ۔